استاد حاڪم تون پاڻ کي وڏو سگهڙ ٿو سمجهين. هائو سائين. اڄ توکي چئلينج واري ڳجهارت ڏيان ٿو نه ڀڃين خدا جو سلام ڪندس. معنيٰ باقاعده اها حقيقت واري ڳالهه پيا ڪيو يا مذاق؟ ڪنفرم حقيقت ڳالهه آهي. اڄ اٿي وڏو زور لائيندي پوء ڀڃيندي ڀڃي مشڪل آ. اڇا اها ڳالهه آ. اها ڳالهه آهي. سائين آهي پرايو ڳجهه باقي ڪوشش نونهن کان وٺي چوٽي تائين ڪنداسونس. سائين ڳجهارت چوي ٿي. هائو. روز علم لوهه جا ڪندي هئين اڄ شهر ڪر ته خبر پئي هاڻي ڳول ڳول ته خبر پئي. واه سائين واه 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 واقعي چئلينج واري سائين ڳجهارت ڏني اٿو ماٺ ماٺ ۾. ڳول ڳول ته خبر پئي. روز علم لوهه جا ڪندي هئين. روز علم لوهه جا ڪندي هئين اڄ شهر ڪر ته خبر پئي. اڄ شهر ڪر ته خبر پئي. واه سائين واه روز علم علم سائين ڇا علم جا سيپارا نٿي چئي. سائين بچي. علم جا پنا نٿي چئي. سائين بچي. علم جا جادوگر نٿي چئي. سائين بچي. واه سائين واه علم جا علم جا سائين چلا نٿي چوي. سائين بچي. واه سائين واه علم جا علم جا سائين پاڙها نٿي چوي. سائين بچي. علم جا مدرسا نٿي چوي. سائين بچي. واه سائين واه روز علم لوه جا علم جا تعويذ نٿي چوي. سائين بچي. تعويذ به نٿي چوي. نٿي چئي سائين. وڃ ڀڻا واه سائين واه علم جا سائين صورت نٿي چوي. سائين بچي. علم جا ڪي شد ڪي مد ڪي ڦڻي ڪي ڦوڪارا علم جا نٿي چوي. واه سائين واه بچي. اڃا بچي. اڃا بچي. واه سائين واه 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 ٻيو روز علم لوه جا لوه جا سائين ڇا ٿي چوي لوه جا سائين ڇا ٿي چوي لوه جا مارا نٿي چوي. سائين بچي. لوه جا چمچا نٿي چوي. سائين بچي. لوه جا سائين ٽيئر گاڊر نٿي چوي. سائين بچي. لوه جا مترگا نٿي چوي. سائين بچي. الله مترگا به نٿي چئي. لوه جا سائين چمچا نٿي چوي. سائين نٿي چئي. لوه جا ڪي جڳ ڪي گلاس نٿي چوي. نٿي چئي سائين. وڃ ڀڻا لوه جا رم نٿي چئي رم. نٿي چئي نٿي. وڃ ڀڻا لوه جا سائين ڪل نٿي چوي. نٿي چئي. ڪوڪا نٿي چوي. نٿي چوي سائين. الله روز علم لوه جا ڪندي هئين اڄ شهر ڪر ته خبر پئي شهر سائين ڇا ٿي. شهر سائين ٺري ميرواهه نٿي چئي. سائين بچي. سيکاٽ نٿي چوي. سائين بچي. نواب شاهه ڪو حيدرآباد سائين ٿاڻو بولا خان سائين ڪنيا ڪنيات سائين ڪڙچات نٿي چوي. نٿي چئي سائين. الله واه سائين واه شهر سائين نواب شاهه نٿي چوي. سائين نٿي چئي. سڪرنڊ قاضي احمد نٿي چوي. نٿي چوي. کنڊو نٿي چوي. نٿي چوي. روهڙي نٿي چوي. نٿي چوي. ٿر نٿي چئي. واه ٿر سائين. پارڪر آ سائين واه واه ٿر واه پارڪر ٿي سائين چئي. واه ٿر تاڙي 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 تاڙي. واه سائين واه. سهڻا سائين ڳجهار ته چيلنج واري ڳجهار سائين ڀڃي سلام متان نه ڀائي سائين متان نه ڀائي سڌي ڪيو ٿر پار ڪر ٿر پار ڪر سائين شهر مشهور سائين سر تئي سهڻي ميهار سهڻي ميهار واه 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 سائين ڳجهار چئي ٿي روز علم لوهه جا ڪندي هئين اڄ شهر ڪر ته خبر پئي شهر ڪر ته خبر سائين علم جا ملا ملا واه واه علم جا ملا شهر ٿر پار ڪر ٿر پار ڪر ٿر پار ڪر ۽ لوهه جا ڪات لوهه جا ڪات چي روز ملاقات ڪندي هئين اڄ پار ڪر ته خبر پئي. اها آهي اسان ڳجهارت. واه اها آهي ڳجهارت. واه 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 تمام بهترين سکڙي جيئن پيارا دوستو هي چئلينج ڏنو سگهڙ ممتاز مولائي شهر سڪڻ واري ۽ ڳجهارت کي ڀتر وانگر ڀور ڪيو حاڪم علي پاڪستاني بلڪل بلڪل دوستو هي سلام ويڊيو ٿي سلام ٿي ها دوست ٻڌن پيا هي ويڊيو توهان کي سٺي لڳي هجي ته برائي مهرباني ڪمينٽ ۾ پنهنجي راء لازمي ڏيندو بلڪل ۽ اسان جي هن ممتاز آفيسر چينل به آهي هن کي سبسڪرائب لازمي ڪندو ۽ بيل آئيڪن کي به لازمي پريس ڪندو جيئن اسان جي اچڻ واري ويڊيو توهان تائين بر وقت رات هجي ڏينهن هجي توهان کي منٽ ۾ پهچندي. پوء دوستو هاڻي موڪلاڻي ڪهاڻي سنڌ سلامت ساٿ سلامت. ساٿ سلامت.